بݨا بݨا کے مٹیندا کیوں ہئیں؟ بݨا بݨا کے مٹیندا کیوں ہئیں؟ اے راند رچ کے ونڄیندا کیوں ہئیں؟ بݨا بݨا کے مٹیندا کیوں ہئیں؟ اے راند رچ کے ونڄیندا کیوں ہئیں؟ کریندیں پیدا جنہیں کوں جڳ وچ، ولا ہنہیں کوں مریندا کیوں ہئیں؟ کریندیں پیدا جنہیں کوں جڳ وچ، ولا ہنہیں کوں مریندا کیوں ہئیں؟ اے سوہݨے سوہݨے کھݙاوݨے توں بݨا بݨا کے بھنیندا کیوں ہئیں؟ بݨا بݨا کے جے بھنݨے ہوندن، ولا ہنہیں کوں بݨیندا کیوں ہئیں؟ واہ۔ اے سوہݨے سوہݨے کھݙاوݨے توں بݨا بݨا کے بھنیندا کیوں ہئیں؟ بݨا بݨا کے جے بھنݨے ہوندن، ولا ہنہیں کوں بݨیندا کیوں ہئیں؟ ملاحظہ کرو کہ نماݨی پتلی جھیں ویل اتے، او ویل، او بیل جیندے اتے، جیڑھی کہ سدھی وی کھڑی نہیں تھی سڳدی، زمین تے رینگ کے چلدی ہے۔ نماݨی پتلی جھیں ویل اتے متیرے پیٹھے اڳیندا کیوں ہئیں؟ نماݨی پتلی جھیں ویل اتے متیرے پیٹھے اڳیندا کیوں ہئیں؟ ٻوہیڑ، پپل تے ٻیر دے پھل نکے نکے توں بݨیندا کیوں ہئیں؟ ٻوہیڑ، پپل تے ٻیر دے پھل نکے نکے توں بݨیندا کیوں ہئیں؟ واہ۔ سݙیندا تاں ہئیں توں نیائے کاری۔ سب آہدوں رب نیائے کاری ہے۔ سݙیندا تاں ہئیں توں نیائے کاری، اے ونڈ کاݨی کریندا کیوں ہئیں؟ اے ونڈ کاݨی کریندا کیوں ہئیں؟ کنہیں کوں ہک نہیں نصیب تھیندا، کنہیں کوں اجڑ چا ݙیندا کیوں ہئیں؟ صحیح ڳالھ ہے۔ سݙیندا تاں ہئیں توں نیائے کاری، اے ونڈ کاݨی کریندا کیوں ہئیں؟ کنہیں کوں ہک نہیں نصیب تھیندا، کنہیں کوں اجڑ چا ݙیندا کیوں ہئیں؟ گناہ گاریں کوں، پاپییں کوں، گناہ گاریں کوں، پاپییں کوں توں پھلدا پھلدا رکھیندا کیوں ہئیں؟ گناہ گاریں کوں، پاپییں کوں توں پھلدا پھلدا رکھیندا کیوں ہئیں؟ کنہیں کوں ݙے ݙیندیں ساریاں خوشیاں، کنہیں کوں ݙکھ وچ مونجھیندا کیوں ہئیں؟ کنہیں کوں ݙے ݙیندیں ساریاں خوشیاں، کنہیں کوں ݙکھ وچ مونجھیندا۔ سمندریں تے پیا مینہ وسیندیں، تے راجھاں رڑھیں سکھیندا کیوں ہئیں؟ کنہیں کوں ݙے ݙیندیں چونڈھا بھاری، کنہیں کوں گنجا بݨیندا کیوں ہئیں؟ کنہیں کوں ݙے ݙیندیں چونڈھا بھاری، کنہیں کوں گنجا بݨیندا کیوں ہئیں؟ کوئی انصاف ہے؟ رب دی طرفوں جواب۔ اے راز قدرت دے ہن نرالے، تیݙی سمجھ اے نی آوݨ آلے۔ ہاں۔ اے راز قدرت دے ہن نرالے، تیݙی سمجھ اے نی آوݨ آلے۔ توں ٹوک راݨا کریندا کیوں ہئیں؟ توں اپݨی ڄنگڑی اڑیندا کیوں ہئیں؟ توں ٹوک راݨا کریندا کیوں ہئیں؟ توں اپݨی ڄنگڑی اڑیندا کیوں ہئیں؟ بݨا بݨا کے مٹیندا کیوں ہئیں؟ اے راند رچ کے ونڄیندا۔ شکریہ، ٻہوں ٻہوں شکریہ، ٻہوں مہربانی۔